بنرد خوشتوی و کار پروگرام و کار دیدار که هنری میونداریا شوی کاری که یانگو همشون بچه موزیک جنگ یانگو شانوانه که افریقا خودت نوا پروگرامه که آنکو دیدار که تایبت یا هنری دا افریقا دی ارکمه بیده با لما ویجاری که پروگرامه که تایبت سنتر قضا سیمله روی رافشنبیری هنری سیمل گالری باشه گالری نوا سنتر رافشنبیری دیا سیمله افریقا پتر دیگنگش سرهنده که اینه و تایبت سر پیشانگاه که تایبت پیشانگاه چارده همشین بجین یا تایبت یا هنرمند خداشان نوا واجد دو کدام نوا سنتر قضا سیمله دا مصطفی فتح دی پتر گنگش شما سرهنده بیده با افریقا هنر سروشتی بچی افریقا پیشانگاه نوا هنر سروشتی بچی هنر و سروشت و هنر افریقا چند گرینگ خود هبیده و گلی چند گنجاندن گلی هبیده و جبوچه جبو همچنین بچین زندگی کردن سروشتی نوا بینری داد نوا هنرمندی داد نوا همچنین بچین گشتی هنرمند شوکار دا افریقا خود بسیار برسویت مبنی و سرهند تایبت مگود سر پیشانگاه تایبت افریقا نوا سنتر قضا سیملی داد یه وکرن و برف سنتر اندین باجری افجاج باجری دوگی بید و باجری حولی رو سلیمانیه دلی وکتن و همچنین بچین بتر برفرک نوا پیشانگاه مامسا دست بگی بخیر هاتی بله مامسا بری بشین نوا بسیار برسویت خدا جاری افریقا هنر دفته چه دوی هنرمنده هنر گشتیم شیم بیشتر هنر جانا که تایبت نوک جان هر کسی که هنرمند صورة عم شیم بیشتر هنرمند هزرکه جدایی که هزرت وکیدی اشون دیتنه که تایبت دیتنه که تایبت هزرکه تایبت هم شیم بیشتر هنر جی گردای بجنگه ها خوا گردای بجنگه ها اگه بزحتی وقت هنرمند صورة عم شیم بیشتر ویگا که هنرمند ویگا ساکت بشنگه ما که شارده گردای بجنگه هی گردان هنرمند بجنگه هی چیه چه استفاده هنرمندی جنگه هی çünkü جنگه همشون بیشتر سروش زنگین ترین یاشمه و بله وجا جنگه همشون بیشتر هنری جنگه هی برای ترجیح او نه مثلا بگردای بجنگه هی مثلا بیشتر سروشتی ما سروشتی أنا أساس مثلا أساس فن جنگه هی فن لكن همشون بیشتر فن لكن نقديه رخنه كار همشون بیشتر او چیه تشتكي برماي هاویتی تشتكي استفاده جنگه تشتكي هاویتی دريكي بشيء بتشتي بين استفاده جبتي استفاده جبتي هر عادة تصنيع مشين بيجنينن أنا فيديتنا هنالي بقول توك بسيار از اشتكم توك شيء وكلاي وك ديتن برامبر قبله ديتنا كاسي وكي كي يعني لا إذا ما قلت بيجي إيش بره مشين بيجنا في تشتي وقت أسلوب خاصة أسلوب التجريد مشين بيجنا قال لك أسلوب فني هني مثلا كأسلوب واقعية تجريدية حمل قال لك أسلوب مدرسة مذهب أنا بل أسلوب التجريد بشكل بشبه بناري بشكل بزحمة كذا بجد تكنيكا الشوري ميجيك هنر جنجي برابتر بصوتني واقريان بير رانج بيجي مقارنين ناتب كذا ميجي بشكل دليفا داي هنر أي ساعة كذا جه دليفا داي يزرع خجب الشوري نبت هزر هنر مدي أمشي من نجي كذا داي يطارك معين أمشي بيجي يطارك معين ليش الدركبت لا تجريد هزركه برفره ترى الشوري هالشوري واقعية شوري كذا بله جوری هم دبستین دیگه نه و که بیشتر خوشی می مگه افریقا پروگرامان کو دیدار ما تایبت بید سرچ سر پیشنگاه تایبت بید مصطفی فتح تایبت اول پیشنگاه افریقا گریده هنر و یاشمه هنری که هنری جنگی بینه بید هنری که تایبت یاشمه و یعنی همشون بشین مگه تابلو گل رنگات گل موادی مگه تابلوی بودن مناطق تلفدان توشی میشه وکی نالیون وکی گلک مادی دی افریقا وکی ماده که لحیمی تو بینی بیا تابلو افریقا چه افزایش بود پیدا بود چه تهزتان دیده که افریقا دیوان همین داشته کو شین بجینی تلفدای هاویتن استقلال کرده أنا الشيء بتلاقي كيف هنر جنجه نه هنر من شنجه فتحي داري خستين لا هنر جنجه صارت بيستيجي هبين هنر صارت بيستي هبين قالك هنر من ندي خد الشان ندي جاني أبي أسلوب كاريناتنا بس هم شيء بيجي ذيك كل بزين دور كم كارينات أسلوبي يعني محاولة استفادة جكر في تشتري أسلوبي وقت هزر هم استفادة شو شكل يعني شو يعني خاصة ست ظروف ذيك كم تبع حاليا مثلا وقت خاصة كورونا ما نشيب دركب ما دير بمشي دركب هنا بمجيك بيتي فيها رانجاي بيتي فيها طابلة بيتي فيها قات اشتانا هذا الشيء شكاره خبين وك مادي هذه وك مادة بس فيك هو المنطقة هزر هبة ما دب صان هذي كذا وك هزر أنا شيب دركب ساكت دوري برا وخاك تشولها تشتها أشي مستفاد يجيب ما ديت عندك دارين هاويتنا عندك قدر داري هاويتنا عندك عاصمة هاويتيا محارق مستغلال كذا تشتها مستغلال كذا مساحة مش مساحة قدر كذا مساحة دي بخص الله وقت لا يعني ما دي فاجي تشجع لا مثل هذا تنش الدركة بيجي لأن ما ديجي تحصل نجرب على الشوابي
مرحله من استفاده جيكر هل المال مش ولكر تقريبا 65 طاوله مشكرا في فتره ده چیکن نوان تابلو چهار یعنی دوشی چهار چیکه دست بگوید چهار چیزی تابلو درستی یعنی اول چهار چو فکر بدید من که همین تابلو یا نه دانش من نگرده بشی تابلو يعني ثاني شهر تشتي بردست دوي كاربينا سي كاربينا لكن لارون الصوت البيري لارون ميناتين آجري حكم آجري مش ولدري يعني ثاني لارون شكي فترات ذات حتى بشكل بشو بيبكي نور شكل عادية بلاصقية أنتي بنا لا دي حاليني سب طبقات تقريبا نجي بيسيه طبقة كذا سريك حتى أفرنجاج تشيني حتى كذا سريك يكدو جرتن لارون چیکن نوان دانانا سريك سريك وقت بيجوا يا لا أنا واخد دي طبقة ده سريك بس آجري حكم آجري شكل حكم آجري بلارون شفافة تفضل آجري كيف تيجي حل الطابج الطبقة صار طبقي حتى برز كيف اللوحي وقت تشتكي تكنيك قدام تركيب الشغل. وقت منظورك؟ بله منظورك. اف بشتي كارينا نوان مادة تاع رنگ كارينا نشبه. رنگ كيف؟ رنگ بردس رنگ عادية رنگ زيتينة بلابتي رنگ اموشن هم شو رنگ بردس ما هبت ما كارينا. بله. جاره وقت نوادجوره پیشنگاه هات وی وقتی داد وقت لعنی مادیه همشه میشن طيب خلی که نخدام و افریقا وقت رو ببریا باشه میشن روشن بیریا سیمیله طيب باشه گلری افریقا تا چند خودی داره بورك الشيء بجمتاني خذني مش يعني سوجبنا ثلاثة أساكين فلان كاس فلان لا من وضعي مادي محمد زن وضع شيء أو وضع شاوية لا أمشي خبني إيش قلبي وضعي أمناش نقولنا كنا نسوي كاس كده قلنا ما هو صار هو نربنجي قبلنا هو قال دايبت مادي بس يعني ديف قروش يعني خذها ربابري روشن ميرون سيد تحسينك الجلمن يعني يمشي بجن وقت مادي ومعنويش بله اف پیشنگاه سيده مصطفى اف پیشنگاه تا چند خودی دارد نوار پیشنگاه هدا ايش دست بيكي وحتى انجام دانا كاريتا بار كان شو يعني من بار كان دوس في شوي يعني تذكرين تحي باش مستواك باش بي علامك باش حضورك باش بي هنرمندا جربه سمي جات استزاقوي هاتين امريكا انك برادر هاتين يعني من خدي الحمد لله شويه باش بي يعني قال لك دلوان افريكا ما بسند دريجي سان هندي وطنجا برامبر طاوله خديت نغا وقت بينار عندي طيبات بيناري وشي شكل أفريقيا بتر لهمي حوالت معه بنفع جبوتي جهش لجنجي نوع بيشانجه طيبات ده أنكو خديت نفعت نوع طابلية كطيبات ده يهونالي شيء وكاري أفريقيا تشو أربينا رديده بقى شو تأفريقيا جديدة بدم برام بر طابلية تماشا ما مستظن يعني فترة وفترة مش ميجين هون خلك ما ترتيب جهات هونرشيا أو جشتت أو استمرارية هونربندي بوشوري جارك دجار سجار بيتنجا دين تبقى فيت هنر من تجي تبقى انت المقابلي وجنجك هاتي فيش هنر في هنري نظامتن هنر مجيك شرحه كي وسط بتي كاستوت شا تدريج شا واقعي شا قال لك مدرسه بوي بيجي دا تقدر اخذ يعني في بيشنجي مش انك قال لك جنج باش هاتين شباب باش هاتين سرقت ما مستفيد شيء باش اسلوب ما نادي تشو صار ها مطول وانا اخذت صار اسلوبي تكنيكا شوري تشاويا يعني هزرق بوانج قصير الشم مثلا الدوري كيف مثلا مش يستفاد يمكن عم يقولش قال لك ليش تبينا بس عم نش استفاد يمكن ها وكي ليش وكي عم يخش استفاد يمكن نقول من ينتهي ان شاء الله بتجي في الدوري في المعرضي از مع بيش وياك دوري باش ولا باش بوندك جنج باش يعني اريد حزكني في شوري كريم بديت عم بديت نوان نلقى لك شويه خوش بي وبدلي وانديش موصل بسيار فيري افا جوري عم تشكين دا جنج خو بتر هاندش بوتي جاش نهونالي طيب ولا جشتي ولا بس طيب ولا شو كوري جوري عم تشكين جوري بورك سيده هنالي الشو كاري بصوره عامه قل زاروكيها خل وقت فهم او انا اللي يعني حشر رنقات كده حشر خطات كده حشر رنقات وجاء او نمو بتشوف بروف تبدي هنيجي كاشو كاري تشي هدفاوي تشي خوشي تدا سيرا مانوي تشي شو بتبتي جهد بترحج بشوري كده يعني وقت انك جامعات هذا نادي الشباب مش شباب بتجيك يعني ساكن كل سيد يعني افشوله منادي مشهور وكيل جديد اوكي واقعيات ما واقعيه بس افشوله شيء غريبه حتى ما تيجي هاندي وان بترخش تربي وبترتيجاش نجي يعني في احتمال بقى كي اسم متاكد من صدى دي قال لك بيشن انا كرن سيميري سالسلو سيرفيس بله جوري افا تنو بيني ري خوش كلك وقت من ديدي وقت
هنر من دیگه میدیدی بله. تو نبینی افریقا پتر اولی خوشگله که میدیدی ساستان دا تابلو دورماندوستان دی افریقا تو نبینی وقتی هنره که شانوی هنره که گروی افریقا اول پشتن او گرایی که بونه من پارک که گشتی دا آنکو نبازاره که گشتی دا ناف مولا که موزن دا پتر دی گنجه هاند دا ولی پتر پتر خوشگله بو گنجه افریقا بزانید آنکو شواس شواکاری شواز شواکاری گلک شواس هنبه نتنی همون بس هنره وینه کشانه و خلاص هنی گلک بشندی بخواد گله شواز و گلک مدرسه افریقا اولا بیت پتر خوشگله بو گنجی يبرد شيء زين شو يعني فكره في بي ار سي جي قال فكره يعني كو انا قالت تشت مروف مجبيره في شغل بكتن يقوا غايد مثلا كان نبونا خولك الجالي مثلا السيميلي تو شيء تابلو في فيلاسي ويك خولك مثلا انا خولك مثلا قاعه مش من قاعه بو تشكيلي ما نبي تايبت قاعه اسمها كذا قاعه فزاني تو تشكيل تزاني قال بنجرت انا والديوار منين بصفات جي كل حاجه بشي بلاسن اما مجبير افكارينات بس افكار بنا بي ار سي لابسين والله وحال قال ابو مكر ما انا مشين صوب مدرخ انا بس مال بيجم يعني ابا بتر ديري خوش كده بلا خوش اما راكي بدون انا بارك كده مش في الشارع تهزل تندي ذاك اليوم بلا ما ذكر ان شاء الله بشتي في ابدي ما ذكرت في بارك السيميلا بذكر احتمال بن بدوكيش نا بارك دوكي بخد نا بارك نو بس انت بله مامستا افریقا همشون دی پتر سر گینگی من گفت بینید خوشی بیان دی گینگی پتر دین سر پشنگان تایبت افریقا بوچی افریقا نبا پشنگها 14 دا ایاش مبا یا تایبت یا منصفتا افریقا گوهرین برآوردید ما بین وی و یه دیدا 14 سيدة مع المعرضة شاردية بشي ميجي معرضة شاردية هذا أبو شاردية بلا شاردية قالك بشنجة ملك مثلا تخوزان تبتم طلع سنة يجيك هر بشنجة كي محاولك مش تسالك يني تاريخهم بل استاري مني خاص من سالك خاصة أو شوية تجريدة وبرها بترجي تجريد تجري شو لكم أمشي كان أسلوب الحديث كان أمشي بيجي أبيت نخوازي أثبتر قد بيوم كذا إيش واقعيتي إيش وكيدي متر مساحتها يا أبو شوري متر طاقة يا أبو شوري وهبونا استالا بجم تشتكي ابي ناخوش بالعكس تستالا بدري بخا شور بك توك شو كراي تستايل هذا تونيك ستايلك بلي مستايلك بشكل سيرفيس ستايل ما برهبتر تجريده برهبتر خطوطا عم ضربنا برهبتر شو لما سد داري شولكم وبعنف يعني عنف مقارب معناته وقت ضرب وكيري عنف شو عنف قاريناته او عنفام تشا عنفام وك تزرك ابو من كو عنف نهما بونا خوشي تكاردن عنف جيك بريكا هنري خوشي بخوشي تقاربنا افغاتم في تشتي وساعات اكو ساعات هو اسلوب هيدا كنا شواظه يا صناعيه يعني ايش فكر بيت هزر بيت شواظي هابن بس هزر بيت فتره التنميه كي تهزرك هابت تنفيذك بيجي تنفيذ سرك شوربك فترك مسافه كسر شو بحد تو افزرك بكيش لاني بقي راني راشن بيريفا مطابعه امشي بيجن خواندن ديفچون اف مطابعه بشكلتنا دي شوب هيدا بدا فكره دي شوب هذا بقى بصان هيك هذا بقى انت يعني جلس بصان هيك كري يعني بقى شيء موقع هنري تاريخ دي قالك ستار تاريخ دي قالك معلومات بدك تجيب دي قالك استفادش هنا نكودر من رايت هنر من كي ها دي دار قال هنر من كي استفاده بخارجك يجي خاصه كيف نشد وقت بري مثلا شيء بدك منهجك كيف عندك كتاب كيف حد بقدم معلومات بخارجك لا دي في بردسته نكنا كده بخدي بدأ صد معلومات بتاريخي صد وهرين كمان أنا سال ستايل مثلا مجن هنا الجنجهي من قالك سر مطالعة سلكري من قالك حكي موقع إنترنتي كاتشاو دس بيكان شابي شيء شجاع شو كرن شوا شو كرن نخوني زيكي شو كري حتى مش شاب أبي شو بيك هنا الجنجهي تاتشاو دي تبع بورك أم فيجا كثرو فيجا أم كل محتاج في هنالينا أم كل محتاج في هنالينا خاصة نواجر ما نواجر مثلا بدوك بسرعة ماشي نجد تستنى أمشي جوري بينارك تشور دي تبع أبا يوجرينك أبا يا بينارك أبا كنوا بشنجة هذا تشور دي تبع بقول جيمك موجود تشتكي غريب دفون بعيد بي تشتكي غريب وديت عنديت نحن مثلا تشتري مهارتين احتمال نهار نادي يعني أنا جماعة بخد قلت بورك فيجا كلاريون تشتو ساس نهار في جميل أمشي نهار في جميل أنا يحمي كوكن المحل استفادة بخشيته وتشكيني ها بني مشكيني بلاش مخانك مش تشكي جمالي بله أفريقيا برانبراسیان تاپ به عمد چاش قناعتی بو بینه خوچه که نبود که بازرگان خوچه که نبود که دولت خوچه که نبود کسی هنرمندی یعنی همچین بجینی یه برکتی همچین افریقا پتر همچین به تابلوی من نوا غرفه که خوبه که نوا هلک خوبه که عمد چاش یعنی اول چهار دیده و بازار تندیده کبیه و افریقا کرینا آلکو کرینا فرودنا تابلو که ویشه وزی خود نوا هلک
خمالي ده مارك السيد هذيك كده مشين بيجن يعني تم مجتمع ما مناقش تبي قناعاتي كومشين تابلا كيف كان الديوار ذيك لما العلم أبيتنا بيجي تحميه وقدام يعيشتنا وقدام راشين بيجينا بسبب لسه كده سكت تابلا كي كرد السكي أبيت الصينية أبيت الطبع سيح كثير هزار يبدأ ذيك بالعلم فنان ام دي تشاشين وين لكن افريقيا طبلا كسنين كده بقى خمالي كريدا سيدة الشيء في إسرائيل بجوهري وكلاوي بتنشر إسرائيل مادي بجوهري يعني أي مادي بتجارة بديت أي ساعات كده كنت بيجيب مادة ديت من أخشى كده بكون مادة نعم لا كونري إذا بيجتا أبي طالب شندة طب شندة كري أفخم عشان شندة يعني بيجي يعني شو تجارتك مادي برا أسنا مادي تفرمت أسنا ما جوري أسهوني تفرمت جوري ما مصطفى باختني افريقيا بوبيني تخش في جوري هنالي جنجهي بله افتابلو ماني هنالي جنجهي بله. تقول يا قشتي هاي بله. نانوكا بله بله. افتابلو يا صينيه افتابلو مصطفى تاعها بله بازار بهاي فيدي تشان بيدابا يعني بهاي زانشوا حتى في قلبكم بهاي هون أبي كابل من المدرسة أبي دين أبي حاجة كذي يعني قال جات بيجي سيدا أبي يعني يفرغ بطري يفرغ بطابي أسناد زانشوا شو أبي حاجة كذي دفع عادي بلابت أبي حاجة كذي وفيها بس بالمقابل أبي حاجة كريتا حاجة كريتو بلي أزدمي أما حاجة كبلا أظلم درك وصل لقيمة الدهونري لقيمة الدهونري من بس بالعكس كده بيك فكرة تجاري قال ما أخاف إذا قيمة الثمن ناخذ قيمتك مادي دي ساكتة قيمتك مادي شو جاب شنو كذا أخي قيمة هزري دائما بالعكس أزدمي شو هذا أزدمي شو سعرها بدأت خوش تفي ما قلت عندي بتر أفريقيا راسي فكرنا وانجولا بيشانجها فكرنا وانجولا بيشانجها تفيشي وازي أفريقيا نفسنا تاري كده يراشين بلي هنالي وتفي واقع إنه كان تدا تفي وضع أمريكا تدا بتر ياش ما بدي جرينجا خو بتر هبي تبصر هنالي لا أفريقيا بتر دي أفريقيا شا واتشان خلا كده بما مستثمر بيل غير راشين بلي هنالي قصص سيميلة أفريقيا بتر موستا جاري أفريقيا جرين چند جرينجا خو دي هبي تبصر فكرنا وانجولا بيشانجها هات تفي وقتی دا أفريقيا وكره ببری اولا راشين بلي هنالي سيميل واتشادي تبع هلبت جان نراس جان بردواما بلكو اش بيجمش ايكي حفل ورا باكو ورا بريارو شبير السيفيلي برياردا ام تشالاكيت خوبكن غوري خو باراستني ورينوايت تندرسكي جبركو جيمي بالفرا هولا ما بازنا ممكن لازم بيجي انا تشالاكن ما حفتين هشتيها لكن في ورزيدا في ورزيدا بلي في ورزيدا وتشالاكن ماشي هم مجورا يعني امنا بس جري داي مثلا هزيب تنينا قال موسيقى همي تشالاكن ما بردوامن وتشالاكن ماشي كم قلتي هم مجورا نوعينا قاعد فتح اكشوال هون المادي تشالنجا السنوري قصاي وهاي وقت صافر بالبري ما ما في خوش بو خبطة ويا أفصال شغل كيبلن كجا كورونا هذا فترة أي شيء كذا زدت شدا كي بلي وأف ستايل كان فتح البجارتي كوريلاسي بجني ريسايلينج بجني إعادة تصنيع جينجه دوستن شو هنالس جنجهي جينجه دوستن شتشتي برماي وشنا شوي جارك قدي جاني دتي خلقيتن وبري في بيشانجهي تقريبا ذهيفا بينجدا ما دورك فكر بو بازر كروكشا وهر با مصفتح درس دانوا سيرفي جوري هنري بجا ايكي جورك ستايلك يونيو يا ديجي بكير افريقيا ما هاتن وجمهوري ماشي ما وصلنا كلا زخمه قمازن ما هلا فكري بازر وجاكو هر كسكي بيت مرتاح بيت افريقيا مثلا نفر جديد الدروجه بازتين الدروجه هر ساعه اكيد هن جديد جبو قال قرابانه وسدي حوجه شلابت بله أفريقيا جرينجوان بيشانجها نواهولين هنري دا أفريقيا وهذا تديدنا قل يا أفريقيا أبي تفاجئ هستم مناوسان تريكي بتر بيتنا نمایش کردم با گنجی بتر خواندن گنجی تقریبا گنج سیمیلی همی های داره یعنی حتی کمالگاه هاجی من آگه که چکومه سنتر روشه بیلی یعنی خانکی شاریال موسیقی الدومیس ترایی اختم چالکه که کن پیش وقت اما آگه دارد یعنی حاضر بن یعنی نه او گنج حذف فيه هنري هي سنوري قضايا ما آگه دار کردی اتهاتین
وهندك جيت انجي هشتا تشوف حتى بازي هي بدي ذكري وقت وقاصن سنتري باجر دهوكي دهوكي وجا او مثل السار دزغاي ما روش بليل دهوكي كذا كيشوا مثلا بيخوشا هنرمند كيف يدي طبعا بيفان كده بترتر كاي خو بيشان ممستا افریقا دوک شواکارای افریقا هنر و جینگه من مانتا چه باید چه پیش خستوی هنری که تو هنر جنگه برابطر زن مرا متداوی کو جنگه ما بچك باقش بت بچك باقش بت في جليش هافتي سر جاده توصا بس بخش استغلال كان وك هنر مت بخش استغلال كان هر كسر شيء استغلال بس بخش استغلال كان وقت تو ايش كنت نطت نوفا في هنري ده في هنري مش بخش استغلال كان او قريش البردس مديتي هاي برماك مديتي سر جاده وك نخشك بخلكتي من ايناتي بالعكس كله باندت شتا مكره بخشك بخلكتي وبينار جاري ما اوديت خوش خوش جاري ما اوديت بو بيشانجه هيك جاري ما فكره دي وك استغلال كرنا كواب شي مجموعه وك خرفه كرنا جاري شو غورينا دي خيتو تاع مستقبلا شل برا سلبي هنر و خلاص اميدم اوا كما تشاوا الشيا ماشيا هنر جنجهي مش هو هنر جنجهي ماشيا ام هند او قريشه سر جاده كو باقشكن اميدم اوا امشين وي عندك هزرت جليش ام نافخذ واجب هور كاتشاوا من او قريشه راكر جنجهي باقشر او هزرت نخوش هزرت انك شخص عند ابي هزرت سروان هزرت نخوش جليش بيسترى نيت صافي ام حسك اوجب الى باقشكن بله افریقا بطر هنر چنگلینگ خواهبویه ولی دفته بو وکی بونه افریقا نوا سال 2020 دا مهیو کدا طيبات ابشي مشين ام دي بوتا وكاس دي بصنايت لكن وك براود ديت نوا 13 پیشنگه دا برات 14 پیشنگه افریقا دا چند خودی دا و چند هوران دو افونه را چند پیشکتیه و طيبات ديت نوا سنتر قضا سیمل دا همشي مشين وك سنتر کی قضای افریقا دا چه دیتیه و یعنی چند گورین کتیه سيد ظني هنالي جيجي جيب لي هنالي جوري هنالي بقشتي بري بسرعة قشتي بشي مجنى هذا يعني فترة بفترة طبعا مروف خبيش تاخذ نمر ثابت وكون رمت وق بينار امشي وق بينار هذا الفكرة تجوهرين بدا جوهرين اكيد فكرة سلستال كشور بكم مستمع سلستال ملال بو هنر بو بينار جيبين ملال بو يشتري بس فترة الشم جوهرين بي 5000 جوهرين تجيب الجوهرين كي برانجا تجيب ستايلك تجيب تكنيكاوي برابطر هنر جدي فكرة برفراتر جبت وقت بيش لنقاته بين شكل نية ديتي نهر نفسي عادة ملل بويش نبتن يعني دقا كم شيء من نفسي أبى بيشنقات شاردي يا من بيشنقات شاردي ميجالا جوهرين خستي وبيناري خوش تربي بدأ بيشنقا من ديت شكلني قال كيفايات يعني وخيت دين مقابله بينار خوش شكل بين تجد خوش شكل بين يعني مشي بيجي نقا في بيشنقا من شاردي ما قال جبلي ما قال بشكداري هنا ده والله تمشي بيجي مد وقت هون مد كرت بشي بيجن يعني بار شبت بزاني بار ما هون ما بيشنقا بشكداري ما هبي المصري ما هبي سر أصل 450 هنرمند شواكاري سر وطن العربي مش عم قشتي ما چارا عن 50 بجم 4 بين ما اوسكاري بيشنگ هي ورگرت هر چارج دو برنامه تاع بله اوسكاري بيشنگ هي هر چارج کرد يعني بو مشان زي مثلا كي ام كم بشكداري قال هندك ابكم كم امي لك من اي كي انا يدو يعني سي وقت مرتبه مش بله بله راستی مامستا هم شینگنگ شجره پتر کینا ولی سر هندی افریقا وقتی مهم نخواسته و دیویایی که راستی بینات خوشتوی هنر و جینگه افریقا پتر یاشیم و پتر دی وی هنرین آنگو همشون بیشتر پیوا هنر نوا واقع مداد نوا بینار مداد نوا گنج مداد نوا هنرمند مداد پتر زندگی کرده و جبو برمای آوان مایکا آنگو همشون بیشتر استفاده کردن آنکو دانانا تابلو اگر تایبت یا خمالی یا تایبت یا شنبشین یا شوازه هنر و جینگه پتر افریقا دی اگه ما مستوی گوتی پتر هزار اگر نی پیدا کرده و دی کسین عبد هزار وان نت باش افریقا پتر دی وان هزار گوهری تا و بونه من همش بیشتر گلک فکر نزدیکی که افریقا توش بیشتر هنر و جینگه آنکو پاکش کردن جینگه پاکش کردن مشکیه پاکش کردن کساتی کسیه پاکش کردن شخصیت کسیه افریقا پتر دی اوا بیتا خوش کرده آنکو بی اینا نفعی بود کسین افریقا همش بیشتر نت
پاکش برای هنری پتر دخونی کتابه. مانسا افریقا هم پتر گینگ داینه پنده واش امولیکن مای افریقا دانانا پروگرامین تایبات دانانا دینار تایبات افریقا بون منات نوابی پشنگه هدا ولیکن نخودان و بو و کسانی هنرمند بشكل چند گینگ خویا هی لفته. قال بيخوش افريقيا ديا قال كاش خاصه قال ابي بشم بيجن ابي مقدمي بورامي تشكيلي بخبط تشكيلي مناقشه كتشكيليه كيف كان شو كاري كيف دي بتر تيجين دي بتر بيناري تيجين يقولوا جهاش نقدر. دي بتر تيجين فانا فيك كم مثلا مشي انا مش مشي شو كاري ما شاء الله اختان شياني دي بتر قناعتي بو هنا بو بيناري تشكي كو هو اف هنري شو كار هنرك برنياسه هنرك او جي بيشت كيف وكر هنرك دي يعني بقى هنا بشنجها نصيب شكل مبالغ بيه يعني بري دقله مقابلات يكرني بس اي مقدمش يعني وكافتي بسعرته ايش ممكن يعني بو مقله خوش بيه خيرات نسلس تجاوز تو بارزی افریقا پتر هیویی که بینید خوشتوی و راستی بناوی پروگرامی بناوی دیدار هنری گشتی دوباره سه باره هم داخل سرکت نبود هنرمندی که افریقا پتر وی و وقتی دا آن کد وی همش میشه کودانی حساد افریقا هم تیدا پتر هر اگو مامسای گویی جان نراستی اوه پتر برنامه دار کاری خود داخل سرکت نبود که اینو سرکت هر ساخن من